رؤف حسن ہمیں جوائن کر رہے ہیں. تھینک یو سو مچ رؤف صاحب فار بینگ آن دا پروگرام. لگ نہیں رہا کہ حکومت آپ کو مینار پاکستان پہ جلسہ کرنے دے گی, سو آپ کا فوکس یہ ہوگا کہ مختلف شہروں میں احتجاج کیا جائے. از دیٹ کریکٹ؟ جی, اس بارے میں کوئی شک نہیں ہے اور ہمیں کوئی امید بھی نہیں تھی, کیونکہ جو 3 سالہ تاریخ ہے, 3.5 سالہ تاریخ ہے جب سے ہماری حکومت غیر آئینی طریقے سے ڈسمس کی گئی ہے. جو بھی حکومت ہے وہ انہوں نے ہمیں پرامن احتجاج کرنے کی اجازت نہیں دی, اور 3 یا 4 دفعہ جب اجازت دی ہے تو وہ بھی ایسی کنڈیشنز کے ساتھ ہے کہ وہ احتجاج پراپرلی ہو ہی نہیں سکا تھا. تو بالکل ہمیں بالکل امید نہیں ہے کہ یہ ہمیں احتجاج کرنے کی اجازت دیں گے, اور باقی ہم نے پوری تیاری کی ہوئی ہے, جیسا کہ آپ نے آلریڈی بتا دیا ہے. عمر ایوب صاحب نے ان کا جو آپ نے اسکیچ چلایا اس میں بھی انہوں نے بتایا کہ یہ احتجاج کوئی 1 سٹی اسپیسیفک نہیں ہوگا, 1 ایریا اسپیسیفک نہیں ہوگا, یہ ملک گیر احتجاج ہے اور یہ ہر کانسٹیٹوئنسی سے اوپر اٹھے گا, ہر کانسٹیٹوئنسی میں ہوگا. کیا یہ ایک دن کا احتجاج ہوگا؟ نہیں, دیکھیے میں اسی پر ہی آ رہا تھا, میں دیکھتا ہوں. دیکھیں یہ ابھی اس وقت جو ہے یہ موبلائزیشن کیمپین چل رہی ہے. اس میں جیسے کہ انہوں نے کہا ہے پنجاب میں احتجاج ہو رہا ہے, سندھ میں احتجاج ہو رہا ہے, کے پی میں احتجاج ہو رہا ہے, بلوچستان میں احتجاج ہو رہا ہے, ہر طرف احتجاج ہو رہا ہے. آپ جا کے دیکھیے, انفارچونیٹلی مین اسٹریم میڈیا کور نہیں کرتا, لیکن آپ سوشل میڈیا کے اوپر دیکھیے یا پی ٹی آئی آفیشیل جا کے دیکھیے, وہاں آپ کو ساری اس کی فوٹیجز وغیرہ وہ مل جائے گی. اس کے بعد یہ ملک گیر احتجاج ہے اور 5 تک ہم اپنے نقطۂ عروج تک پہنچیں گے. دیٹ مینس کہ موبلائزیشن ایکٹیویٹی جو ہے وہ کمپلیٹ ہو چکی ہوگی. اس کے بعد خان صاحب کی ڈائریکشنز کا انتظار ہوگا کہ انہوں نے کیا کہنا ہے, کس طریقے سے ہم نے اس احتجاج کو آگے بڑھانا ہے, آگے لے کے چلنا ہے. لیکن ایک چیز بالکل مقدم ہے, ایک چیز طے ہو چکی ہوئی ہے کہ کوئی ایریا اسپیسیفک احتجاج جو ہے وہ ہم نہیں کریں گے. ہم سارے ملک میں جو احتجاج جو ہے اس کو پھیلائیں گے. اوکے, بٹ آپ کا مین فوکس کیا ہوگا؟ اینڈ گیم کیا ہے؟ اینڈ گیم احتجاج جو ہوتا ہے, پرامن احتجاج جو ہوتا ہے نا جی, وہ ایک پریشر ہوتا ہے, اور وہ پریشر کا جو نتیجہ ہوتا ہے جو کہ احتجاج حاصل کرتا ہے, فیسیلیٹیٹ کرتا ہے, وہ ہے کہ جی بیٹھ کے بات چیت ہو اور معاملات کو طے کیا جائے. جیسے آپ یہ کہہ رہے ہیں کہ احتجاج اس لیے ہو رہا ہے کہ لیٹس کم ٹو دی ڈائیلاگ ٹیبل. جی obviously وہ احتجاج in itself تو پر سے تو کچھ نہیں ہوتا نا, یہاں کو But this message is for the establishment, I assume. It's not for the government, کیونکہ گورنمنٹ آپ کو خود کہہ رہی ہے کہ آئیں بات کریں. دیکھیے جی, گورنمنٹ کے پاس دینے کو ہے ہی کچھ نہیں ہے, تو انہوں نے کیا بات چیت کرنی ہے. بات چیت جب بھی ہوگی, اور یہ گورنمنٹ والے لوگ کہہ چکے ہوئے ہیں کہ جی انہوں نے کئی دفعہ کہا ہے کہ جی آپ ہم سے بات کر لیجئے, ہم نے بھی تو انہیں سے بات کر کے آپ کو ٹھیک ہے. بٹ یہ کہہ چکے ہوئے جو بات آپ کہہ رہے ہیں, ایک سیکنڈ, دس از امپورٹنٹ. ہمیں امید ہے کہ بات ہوگی, بلکہ انیویٹیبل ہے, ناگزیر ہے, ہونا ہے, کہ بات چیت ہونی ہے اور ہوگی. As a person with high democratic values, I really know you have them. Do you think یہ اچھا لگے گا پی ٹی آئی کو ایسے کرتے وقت؟ دیکھیے یہ بہت پرانی کہانی ہے, بہت پرانی بات ہے. جب مسئلہ یہ ہے کہ مذاکرات انہیں سے ہوتے ہیں جو کہ جن کے پاس طاقت ہوتی ہے. خواجہ آصف صاحب جن کا آپ نے یہ چلایا ہے, یہ خود کہہ چکے ہوئے ہیں کہ یہ ایک ہائیبرڈ نظام ہے. ٹھیک ہے, ہائیبرڈ نظام کیا ہوتا ہے؟ بڑا زبردست جمہوری نہیں ہوتا, جمہوری نہیں ہوتا, آئینی نہیں ہوتا. جس کے تحت پی ٹی آئی چل رہی تھی, اب ہائیبرڈ پلس ہو گیا. ایک سیکنڈ, یہ ہائیبرڈ نظام ہے, میں نہیں کہہ رہا, یہ خواجہ آصف کہہ رہے ہیں جو ڈیفنس منسٹر ہے حکومت وقت کے. ٹھیک ہے, تو آپ کہہ رہے ہیں کہ حکومت وقت کے ڈیفنس منسٹر کی اطلاع پر ساری بات سن لیں. کیا ہمارے دور حکومت میں ظلم اور جبر ہوا؟ کیا ہمارے دور حکومت میں فسطائیت ہوئی؟ یہ ٹریٹمنٹ ہوا جو کہ ہمارا ہو رہا ہے اس وقت, جو ہمارے ساتھ ہو رہا ہے, جس طریقے سے ہماری سیٹیں لی جا رہی ہیں, جس طریقے سے ہمارے رانا ثناء اللہ کے ساتھ ہی ہو گیا. آئی تھنک وہی فسطائیت کی ڈیفینیشن میں پورا آ جاتا ہے. بالکل نہیں آتا. زمین آسمان کا فرق ہے جو آج ہو رہا ہے اور جو پہلے اس ملک میں 76 سالوں میں ہوئے. سر ہم پروپورشن پہ ایسا ماحول کبھی نہیں دیکھا گیا. پروپورشن پہ یقیناً آپ کہہ سکتے ہیں زیادہ ہو گیا. آپ کا ڈیفنس منسٹر بیٹھ کے کہتا ہے جی کہ یہ تو ہائیبرڈ نظام ہے, اب یہی چلے گا. کمال کرتے ہیں. اوکے, بٹ رانا ثناء اللہ کے ساتھ فسطائیت نہیں ہوئی آپ کی نظر میں؟ ہمارے دور میں نہیں ہوئی ہے, بالکل نہیں ہوئی ہے. کیا ہوا تھا پھر؟ رول آف لا تھا, آئین تھا, جمہوریت. رانا ثناء اللہ کے ساتھ ہوا وہ رول آف لا کے تحت. دیکھیے آپ ایکویٹ کرنے کی کوشش نہ کریں. پروپورشن پہ بات ہو سکتی ہے کہ کتنے تھا. نہیں, you should be objective.
You should be objective. We have never seen this I'm being kind of very situation. objective. I think you are not being objective and you shouldn't be. आप एक पार्टी के रिप्रेजेंटेटिव है, आपका काम ही नहीं है क्या? No. मैं आपको ऑब्जेक्टिव एनालिसिस करके बता रहा हूँ कि ऐसा कभी माहौल नहीं हुआ जो आज है, जहाँ डिफेंस मिनिस्टर खड़ा होकर कहते हैं जी हाइब्रिड निजाम ही चलेगा। I agree to disagree with you, but I respect your opinion. आपका ओपिनियन बिल्कुल सर आंखों पे आ गया। हम जरा आगे चलते हैं। बानी पीटीआई के बेटे पाकिस्तान आएंगे? ये फैमिली ने फैसला करना है, ये पार्टी ने फैसला नहीं करना। आज उनका एक विजिट था यूएस का, वो उन्होंने किया है, उसके बाद वो वापस लंदन चले गए हैं। अब फैमिली जब आइंदा उनका प्रोग्राम जो है वो फाइनलाइज करेगी, हमें भी आगाह करेंगे, हम आपको इंशाल्लाह ताला आगाह कर देंगे। बट जो मीटिंग्स हुई हैं उनकी यूएसए में, आपने फॉलो की होंगी, उनका कोई इम्पैक्ट आपको लग रहा है कि होगा? वो वक्त बताएगा। आर यू होपफुल? मैं कोई ऐसी बात नहीं करूंगा, वक्त बताए। ओके, अब पीटीआई की जो नई प्रॉब्लम है उस पर आ जाते हैं। बैरिस्टर गौहर कह रहे हैं कि 9 मई केसेस में पीटीआई के 25 एमपीएस, 3 सेनेटर्स और 11 एमएनएस को नाअहल किया जा सकता है, ये खदशा मौजूद है। अगर इन लोगों को सजाएं मिलने पर डी सीट कर दिया जाता है एंड लुक्स लाइक कि आपकी एक नई ये कैंपेन चली है कि आपके नंबर्स इस तरह कम हो जाएंगे, फिर क्या करेगी पीटीआई? देखिए, ये कोई नया इवेंट नहीं है हमारे लिए। 8 फरवरी को क्या हुआ था, डाका डाला गया था। उससे पहले क्या हुआ था, हमसे हमारा सिंबल छीना गया था। हमारे कैंडिडेट्स नॉमिनेशन फॉर्म्स जमा करवाने जाते थे, उनको मारा जाता था, उनको नाअहल किया जाता था। फिर 8 फरवरी आई, उधर डाका डाला गया। हमारा जो इंटर पार्टी इलेक्शन है, आज भी 1.5 साल के बाद भी जो है वो इलेक्शन कमीशन में फंसा हुआ है। उसके बाद भी हमारे रीकाउंटिंग में बंदों को निकाला गया, लोगों को पकड़ा गया। उसके बाद अब ये हमारा जो रिजर्व सीटें थी उसके ऊपर डाका डाला गया। अब ये उनको पनिश करके, कन्विक्ट करके एक और डाका। सो हम तो डाकों की जात में है ना, ये कोई नया डाका थे, ये तो बड़े डाके डलते रहे हैं। 1, 2, 3, 4 काउंटलेस डाके डले हैं, ये भी एक डाका। अब ये अदालतों के थ्रू डाका डल रहा है। But do you have a strategy? क्या पीटीआई इस्तीफे दे सकती है? We have a strategy, we will fight on. हम एक जमहूरी पार्टी हैं, सियासी जमात है, हम लड़ते रहेंगे, अपनी जद्दोजहद जारी रखेंगे। ठीक है। और 20 लोग कम कर देंगे और 30 कम कर देंगे। पहले हमारे 100 से ज्यादा लोग ये डाका डाल चुके हुए हैं। खैबर ये 20-30 से क्या फर्क पड़ेगा? को भी आपको लग रहा है कि आवाज हमारी आती रहेगी, आवाज हमारी बुलंद होती रहेगी। खैबर पख्तूनख्वा की हुकूमत भी आपको लग रहा है कि खतरे में है? वो जो वहां के गवर्नर है ना, उन्होंने आज मेरा ख्याल है कोई 1,00,000वीं मर्तबा बड़क मारी है कि जी हम हुकूमत गिरा देंगे। वैसे तो इस हुकूमत से कुछ भी بعید नहीं है, क्योंकि ये तो 26 में आईनी तरमीम भी जैसे पास हुई थी, आपको पता होगा, शायद आप भी कभी ये डिस्क्राइब कर दिया करें ना, ये चीजें बड़ी इंपॉर्टेंट है। लेकिन ये बड़क बहुत ज्यादा मारती है कि आप सारे अपने जो गम है वो मुझ पे डाल देते हैं। मैं नहीं, आप बहुत अच्छा प्रोग्राम करती है, इसलिए मेरा दिल करता है कि मैं चाहूं कि आप ये चीजें मेंशन करें। तो ये बड़क जो है ये, लेकिन ठीक है, आई एम ऑलवेज हियर फॉर यू। हर सुबह दोपहर शाम जो है वो गवर्नर के भी बड़क मारते हैं। तो अब वक्त आ गया है कि बड़के मारना छोड़ें, मूव करें ना, नो कॉन्फिडेंस मूव करें। तो मूव हो ही जाएगी सर, सब कुछ तो हो जाता है आपके खिलाफ, ना ही करें चैलेंज, हो जाएगी, खत्म हो जाएगी। चैलेंज नहीं कर रहा बीबी, हम तो तैयार हैं ये सब कुछ बर्दाश्त करने को, हम तो बर्दाश्त करते आए हैं, हम चैलेंज नहीं कर रहे। हम ये गैर जमहूरी गैर आईनी रवैये बर्दाश्त कर रहे हैं पिछले 3 साल 3.5 साल से। अगर मौलाना एक और किस्म का डाका होगा यहाँ। हाउ वुड यू फील अगर JUIF के वजीर आला होते हैं खैबर पख्तूनख्वा में? बे फील की क्या बात है, मैं बाकी जो लोग बने हुए हैं क्या ये डिजर्व करते हैं? शहबाज शरीफ डिजर्व करते हैं 17 सीटों के साथ? Does he deserve to be the prime minister of the country? Right. So ministers, they have all lost. Does she deserve to be the chief minister of Punjab? But we can now say कि और मजीद मुश्किलात नजर आ रही हैं PTI के लिए in the coming days. मुश्किलें इतनी बड़ी मुझके कि आसान हो गई।